مستونگ ءَ ویل ءَ دگہ یک ٹپی بیران، ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 55 ءَ سر بوتگ۔ ویل ءَ 60 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ۔ تراک ءَ 10 بگر داں 15 سیر تراکناکیں مواد کارمرز کنگ بوتگ۔ ڈیرہ بگٹی ءَ چہ بیگواہ بوتگیں شش فٹبالرز ءَ چہ چار بازیاب۔ ڈیرہ بگٹی ءَ چہ بیگواہ بوتگیں شش لیبی سی ایم گولڈ کپ فٹبال ٹورنامنٹ ءِ کوالیفائنگ راؤنڈ ءِ واستہ سبی ءَ روگ ءَ بوتگاں۔ اے شش بیگواہیں لیبیاں چہ چار بازیاب کنگ بوتگ۔ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ کانگو وائرس ءِ پنچ نادراہانی علاج برجاہ ایں۔ اسپتال انتظامیہ ءِ ردا یک ہفتگے نیام ءَ پنچ نادراہ اسپتال ءَ سر کنگ بوتگاں، اشانی تہا قلعہ عبداللہ ءِ 6 سالی زھگ ہم ہوار ایں۔ اسپتال انتظامیہ ءِ ردا بلوچستان ءَ ہمے سال ءَ کانگو وائرس ءِ 35 کیس رپورٹ بوتگاں۔ اداروکی تہی کارانی وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ براہمداغ بگٹی ءَ گوں قبائلی دژمنی نئیں، فقط یک اختلافے۔ مراگش ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ شش ناشرکار تنظیماں ءُ آہاں چہ یکے ءِ سروک براہمداغ بگٹی انت۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ چیئرمین پی ٹی I ءِ مقابلہ فوج ءِ گوما نئیں بلکہ ریاست ءِ گوما انت۔ آمید گس ءَ چہ ریلیف نہ رست گڑا گچین کاریانی بہر جوڑ بوت نہ کنت۔ تحریک انصاف ءِ سرا بطور پارٹی ہچ سختی کنگ نہ بوگ ءَ انت۔ بلوچستان ءِ شہر مستونگ ءَ عید میلاد النبی ءِ جلوس ءِ سرا وت کش ارش ءِ مقدمہ ناشناسیں ارشکارانی ہلاف درج۔ آئی جی پولیس عبدالخالق شیخ ءَ گوشتگ کہ تراک ءَ 6 ءَ چہ 8 کلو تراکناکیں مواد کارمرز کنگ بوتگ ءُ شہید ڈی ایس پی نواز گشگوری ءَ ارشکار ءِ دارگ ءِ کوشست کتگ کہ ارشکار ءَ وت ءَ تراکینتگ۔ سروزیر بلوچستان علی مردان خان ڈومکی ءَ گوشتگ کہ تراک ءِ بابت ءَ ہمک راستی دیم ءَ آرگ باں۔ علی مردان خان ڈومکی ءَ گوشتگ کہ بنداتی پٹ ءُ پول راستی راہ ءِ سرا، تراک ءَ ٹپی بوتگیں ہما مردم کہ آہانی جاور نگیگ انت، آ کراچی ءَ دیم دیگ بوگ ءَ انت۔ مستونگ بمب تراک ءَ چہ اداروکی سروزیر بلوچستان میر علی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ اعلی سطح ءِ دیوان۔ عبدالخالق شیخ ءَ دیوان ءَ جاور ہالانی درگت ءَ بریفنگ کتگ۔ دیوان ءَ اے ہم گوشگ بوتگ کہ ٹپیانی ہمک کمک کنگ بیت ءُ معاوضہ ءِ سرا ہم تپاک کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ سرکار مستونگ ویل ءَ اثرمندیں کہولاں مالی کمک بکن، مہلوک ءِ جان ءُ مال رکینگ سرکار ءِ ذمہ واری انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ مستونگ وت کش تراک ءَ ہواریں عناصر گرگ ءُ سزا دیگ بہ باں، سرکار ٹپیاں آسراتی دیگ ءِ واستہ جہد بکن، اسپتال ءَ مہلوک ءَ آسراتی دیگ بہ بیت۔ بلوچستان ءِ اداروکی تہی کارانی وزیر زبیر جمالی ءَ گوشتگ کہ بنداتی ہالانی ردا مستونگ تراک وت کش تراکے بوتگ۔ اے تراک ہمینچو ایر جنگ بہ بیت کمیں، ما جہد کنیں اے رنگیں ویل پیش میاینت۔ ٹراما سینٹر کوئٹہ ءَ 52 ٹپی آرگ بوتگ ءُ پنچ ٹپی بیران بوتگ۔ بلوچستان ءِ لین ءِ دزی کنوکانی ہلاپ ءَ کاروائی ءُ کروڑاں کلدار ءِ وصولی ءَ پد لین ءِ لوڈ شیڈنگ کم نہ بوتگ۔ کیسکو ءِ واکدارانی گوشگ انت لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ دزی ءُ بلانی نہ دیگ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہما کس بل داں آ دمگ ءَ لوڈ شیڈنگ کنگ مہ بیت۔ تربت ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ لین ءِ دزی ءِ نام ءِ سرا کیسکو پولیس ءِ ردیں رویہ ءِ ہلاف نیشنل پارٹی کیچ ءِ نیمگ ءَ چہ زہرشانی۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پاکستان لین ءِ تنگی ءُ لین لاسز ءِ مکران ءَ گوں ہچ وڑیں سیادی نیست۔ مکران ءِ لین چہ ایران ءَ پیداک انت۔ مکران ابید ءِ سبب ءَ تنگ کنگ بوگ ءَ انت۔ نصیر آباد ءَ تیل ءِ نہاد ءَ گیشی ءَ پد ہمک وردنی چیزانی نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی کنگ بوتگ۔ ہمک وردنی چیزانی نہاد آزمان ءِ سرا، گران نہادی ءِ گرودار نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجال ءَ گوں ڈالچار۔ کراچی ءَ 24 کلاک ءِ نیام ءَ موسم ہشک ءُ گرم بوگ ءِ پیش گوشی۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 25 جبکہ گیش ءَ چہ گیش 41 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ پیش گوشی کنگ بوتگ۔